مہینہ آیا تے مالک پہلی چند دی تاریخ جیڑھی ہے تے تساں جا کے جہنم دے دروازے بند کر ݙیو۔ انہاں دی لمٹ کتنی ہے؟ تے انہاں نوں 12 گھنٹے واسطے بند کروں، 18 گھنٹے واسطے، 24، 48 گھنٹہ، 100 گھنٹہ، 200 گھنٹے واسطے بند کریے۔ رب ودود ارشاد فرماندا ہے، امتی بندہ جھوم جائے گا۔ رب ارشاد فرماندا ہے، فرشتیو، اس جہنم نوں میں پیدا کیتے تے ایدا مالک وی میں خدا ہاں، تے جنت نوں پیدا وی میں کیتے تے جنت دا مالک وی میں خدا ہاں۔ دو چار بندیاں دے علاوہ باقی بندے میں ویہدا ٻیٹھاں جو سبحان اللہ آہدے۔ فرمایا، جنت دا مالک وی میں ہاں تے دوزخ دا مالک وی میں ہاں۔ فرمایا، حضور دے غلاماں واسطے، مصطفیٰ دے امتیاں واسطے میں دوزخ نہیں رکھی، بلکہ انہاں واسطے جنت بݨائی ہے۔ انہاں واسطے فرمایا، مڑ میں جنت بݨائی ہے۔ پیر مہر علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ دی ڳل مینوں اتھے یاد آ ڳئی، ایندے نال بالکل ریلیٹڈ ڳل ہے۔ انہاں بڑی خوبصورت ڳل فرمائی، مہر منیر انہاں دی کتاب ہے، اوندے وچ انہاں لکھی۔ انہاں کوں کسے سوال تے کیتا، انہاں آکھیا، سائیں پیر صاحب، پیر مہر علی شاہ صاحب، آل رسول ہو تے سید زادے ہو تے حسنی حسینی تساں سید ہو۔ اے مڑ ݙسو ہاں بھلا، اللہ تعالیٰ دی قدرت ہی کجھ عجیب ہے۔ اللہ نے آسمان وی بݨائے، زمین وی بݨائی ہے۔ اس زمین تے، زمین بھلا کیویں کھڑی ہے؟ آسمان بغیر ستوناں دے، زمین جیندے تے تسی اساں چل رہے ہیں، بھلا ایندے تلے کجھ ہے؟ ایندے تلے وی سمندر تے پاݨی ہے، زمین دا تے پاݨی دا کوئی جوڑ نہیں۔ سمجھ آ رہی ڳل نہیں؟ سمندر، زمین پاݨی دے اُتے ہے، ایندے تلے مڑ پاݨی ہے۔ پاݨی اُتے زمین ہے، زمین دے اُتے خالق کل کائنات دے اتنے پہاڑ، سمندر، ریتاں ٹُٹیاں پیاں۔ پیر مہر علی شاہ صاحب نوں آکھیا، اس آکھیا، رب دا کائنات دا نظام وی کجھ عجیب ہے۔ پیر سائیں تساں مڑ لڳے ہوئے لوگ ہو۔ فرمایا، اے تاں ݙسو ہاں، اللہ جنت وی بݨائی ہے چا، ہݨ دوزخ وی بݨائی ہے چا، چند، سورج، اسمان، نظام زندگی دا بندے دا 50، 60 سال دا کھاوݨ، پیوݨ، بھڄݨ، نسݨ، سارا نظام بݨا کے اللہ اے ݙساؤ ہاں، اللہ حضور دی امت نوں دوزخ تے سٹیسی؟ پیر مہر علی شاہ صاحب نے ڳل خوبصورت کیتی نا، کیونکہ اہل معرفت لوگ جیڑھے ہوندے نا، ایک شریعت ہے، ایک حقیقت ہے، ایک معرفت ہے، ایک طریقت ہے، ایک عشق ہے، ایک کجھ لائناں نے۔ عشق والے بندیاں دے لائناں کجھ اور ہوندیاں نے۔ انہاں جیڑھی ڳل کیتی نا، انہاں آکھیا، مڑ رب دا ارادہ کوئی نہیں کہ آپے چلݨ دا روک ہی کوئی نہیں سکدا۔ فرمایا، رب دا کوئی ارادہ نہیں ہے امت نوں دوزخ تے سٹݨ دا۔ جس خالق نے انہاں نوں پیدا جو کیتا ہے، فرمایا، تو رب خود کیا آہدا ہے کہ 70 ماواں توں ودھ جیڑھے بندے نال پیار کرنا۔ فرمایا، رب دا ارادہ کوئی نہیں کہ آپے مڑ جاوے تے انہاں نوں کوئی روک سکدا ہی نہیں کہ آپے درخت مار۔ اے مہینہ جیڑھا سانوں اے ملیا ہے رمضان المبارک دا مقدس مہینہ، اے عام مہینہ نہیں ملیا۔ خدا دی عزت دی قسم ہے، اس مہینے دے وچ فرشتے رب دی بارگاہ وچ التجا کردے نے، مالک جہنم جو بند کروائی، تھوڑی دیر واسطے اینوں بند رکھ۔ یاد ہے؟ اور اللہ پاک نے کی فرماندے؟ اللہ فرماندے، جہنم دا مالک وی میں ہاں، ربنا اصرف عنا عذاب جہنم، ان عذابها کان غراما۔ ایدا مالک وی میں خدا ہاں، جنت دا مالک وی میں خدا ہاں۔ فرشتیو، میں اپݨی قدرت دے کاملہ دے نال تہانوں آرڈر کردا پیاں، فرمایا، جہنم نوں رمضان شریف دی پہلی کوں لے کے تے شوال دے چند ݙسݨ تک بند رکھو۔ مصطفیٰ دی امت دا کوئی جتنا بھی گناہگار، سیاہکار تے بدکار ہے، فرمایا، رمضان دے وچ بھائی خاتمہ ایمان تے ہو جائے، فرمایا، او جہنم وچ نہیں جائے گا، مصطفیٰ دی رحمت دے صدقے جنت وچ جائے گا، فرمایا۔ کسے شہر نے قلم چکی تے کی فرمایا؟ فرمایا، زمانہ کہ گناہگار نہایت برا ہووے، زمانہ کہ گناہگار نہایت برا ہووے، لیکن تیرے حبیب کے در کا گدا ہوں میں، لیکن تیرے حبیب کے در کا گدا ہوں۔ اور روزگار واسطے انعام و اکرام دی درخواست ہے۔ موسیٰ کلیم اللہ پاک کوہ طور تے ڳئے تے انہاں عرض کیتی کہ مالکا، ایݙیاں قدرتاں دا مالک ہیں تے میں او تیرا پیغمبر تے نبی کلیم اللہ ہاں، جس دے نال ہم کلام ہوئے تے کتاب بھی عطا کیتی ہے کہ من سلویٰ بھی ساݙے واسطے اتارے۔ سمجھدے پئے ہو نا جی؟ من و سلویٰ یعنی کہ اسمان توں پکے پکائے کھاݨے بھی ساݙے واسطے، میری قوم واسطے بھیجے نی، تے روزے بھی مینوں ݙتے نی، امت بھی ݙتی ہے۔ تے مہربانی کرے ہاں تے تھوڑا جیہا اپݨا جلوہ تاں ݙکھاویں ہاں۔ جلوہ تے تھوڑا جیہا ݙکھاویں ہاں۔ اللہ کریم فرمایا، توں ساݙا جلوہ نہیں دیکھ سڳدا، میں رب ݙکھا سڳدا، پر توں دیکھ نہیں سڳدا۔ موسیٰ کلیم اللہ چا شوق کر کے، مالک دا کوئی ایہو جیہا بندہ ہے جیڑھا تیرے جلوے ملا کے کیا غیر پردے دے تینوں ویکھے۔ اس وقت کسے شاعر نے قلم چکی، فرمایا، اے موسیٰ، نہ تیری آنکھ دیکھے، نہ چشم انبیاء دیکھے، مجھے دیکھے تو موسیٰ محمد مصطفیٰ دیکھے۔ فرمایا، موسیٰ، توں نہیں سانوں ویکھ سڳدا۔ فرمایا، سانوں سوہݨا نبی بلا حجاب، ما زاغ البصر، اکھاں نال تک سڳدا ہے۔ فرمایا، فکان قاب قوسین او ادنیٰ۔ فرمایا، حضرت نبی آقا دو عالم صلی اللہ علیہ وسلم فرمایا، انہاں موڈھیاں دے نال رب دے موڈھے ملا کے، گوݙیاں دے نال گوݙے ملا کے، فرمایا، اوئے منہ نال منہ ملا کے، تے اکھاں نال اکھاں ملا کے، فرق صرف اتنا ہی ہے، فرمایا، بس سوہݨا نبی خدا نہیں، خدا نبی نہیں، مصطفیٰ خدا سے جدا نہیں، خدا فرمایا نبی ہے۔ یا رسول اللہ۔ یا رسول اللہ۔ یا رسول اللہ۔ حق بری یا حق بری یا۔ ماشاءاللہ، چونکہ محفل عروج تے جا رہی ہے، اللہ پاک دی طرف آپ کو میں محبت سبحان اللہ۔ موسیٰ کلیم اللہ پاک مالک دی بارگاہ دے اندر عرض کردے نے، مالکا، او کون ہوئے گا؟ فرمایا، جیڑھا تیرا دیدار کرے گا، بلا حجاب تیرا دیدار ہوئے گا۔ رب اعلان کی فرماندا ہے، فرمایا، موسیٰ کلیم اللہ، او سوہݨا نبی ہوئے گا۔ فرمایا، جنہیں میرا دیدار کرنا ہے، بلا حجاب دیدار کرنا ہے۔ کلیم اللہ عرض کردے نے، رب کریم نے نبی کو اپنا کوئی دیدار عطا فرما دے۔ رب کریم نے کوہ طور دے اُتے 18ویں حصے دی تھوڑی جہی جھلک کوہ طور تے پئی ہے۔ موسیٰ کلیم اللہ دے جا کے ویکھیا نے، ہک دم بے ہوش ہو ڳئے نے، 40 دن ہوش نہیں آیا، واپس دوڑ کے آئے نے، عرض کردے نے، مالک کریم، او نبی سوہݨا فرمایا، تہاݙا حجاب دیکھے گا، تہاݙا دیدار کرے گا۔ سوہݨیا، میرے رب نے کی اعلان فرمایا ہے؟ فرمایا، سوہݨے کلیم اللہ پاک دا، اس پاک نبی نے میرا دیدار کرݨا ہی کرݨا ہے۔ مگر مصطفیٰ کریم دی امت نوں ماہ رمضان عطا فرماواں گا، نال قرآن عطا فرماواں گا۔ فرمایا، او سوہݨے نبی دی امت، فرمایا، روزے رکھے گی، دے تے نال ہووے گی۔ فرمایا، جدوں شام دا وقت تیاری جائے گا، ساریاں چیزاں اپݨیاں پردے پیاں ہوئیں گیاں۔ فرمایا، اس وقت ہوٹھ وی خشک ہو ڳئے ہوئیں گے، منہ وچوں شمائل آ رہی ہوئے گی۔ میں رب کریم مصطفیٰ روزے دار امت کوں فرمایا، روزے دے وقت بلال ہی جام اپݨا پیتا فرماندا۔ او مانا کہ گناہگار ہوں نہایت برا ہوں میں، لیکن تیرے حبیب کے در کا گدا ہوں میں۔ نبی اس رب دا دیدار کرݨ واسطے سکدے ڳئے، التجاواں کردے ڳئے، گزارشات کردے ڳئے۔ اے مصطفیٰ دی امت، تیرے نصیباں نوں سلام، تیرے نصیباں نوں ست کروڑاں سلام۔ اوئے توں آکھیا وی نہیں، کدے التجا وی نہیں کیتی تے مالک اپݨا دیدار دے تے سوہݨے دا دیدار ہو جاوے۔ رب کعبہ دی قسم ہے، سارا نظام، ساریاں برکتاں، اوئے ساریاں فضیلتاں، اے سارے فیضان، میرا حجاب، رب دا دیدار، جو کجھ ہو رہا ہے، صدقہ مصطفیٰ دا ہو رہا ہے۔ پھر پڑھ لینا کہ یہ سب تمہارا کرم ہے آقا، یہ سب تمہارا کرم ہے آقا، غنی ہوئی ہے، یہ سب تمہارا کرم ہے آقا، یہ سب تمہارا کرم ہے آقا۔ غنی ہوئی ہے، یہ سب تمہارا کرم ہے۔ جو تہاݙے میرے اس دور دے اندر اعمال نے، اسیں کسے نوں وکھاوݨ دے قابل نہیں۔ خدا دی عزت دی قسم ہے، تہاݙے میرے اس وقت جو اعمال بس میریاں امت دیاں پہلیاں امتاں نالوں ودھ چکیاں نے۔ مگر نہ کدے شکل تبدیل ہوئی، نہ کدے رزق دی کمی ہوئی، نہ کدے دروازے تے گناہ لکھیا ڳیا ہے، نہ کدے متھے تے گناہ لکھیا ڳیا ہے، اور نہ کدے کوئی ایسا عذاب نازل ہویا کہ تہاݙے اُتے اڳ آ جائے، تہاݙا خاندان گناہگاراں دے جلا کے رکھ دے۔ اوئے لکھاں کروڑاں کھرباں گناہگار ہووݨ دے باوجود وی اڄ شکلاں دی بقا ہے تے صدقہ مصطفیٰ دا صدقہ ہے۔ رمضان شریف دا او مقدس مہینہ ہے کہ جس دے اندر جہنم دے دروازے بند ہو جاندے نے، مڑ جنت دے دروازے کھل جاندے نے۔ ہر روز روزے داراں واسطے مڑ جنت سجائی جاندی ہے۔ جنت دا بیوٹی پارلر ہوندے، بیوٹی پارلر ہر روز دا میک اپ ہوندے، روزے داراں واسطے۔ مصطفیٰ کریم دے گناہگار امتیاں واسطے جنت دا روز فرشتے بیوٹی پارلر کردے نے۔ اور حوراں، 70 70، 72 72 حوراں جنت وچوں جھانک جھانک کے روزے داراں نوں مڑ ویکھدیاں نے تے آکھدیاں پتہ کی نے؟ آکھدیاں نے، غم نہ کرو، عنقریب اس جنت وچ جاؤ گے تے ہمیشہ راحت پا جاؤ گے۔ فرمایا، میرے مصطفیٰ کریم دے غلامو، رمضان شریف دی ایسی فضیلت تے برکت ہے۔ اللہ تعالیٰ افطاری دے وقت، جدوں افطار ہوندی ہے، اس وقت کوشش کریا کرو، اپݨا ٹائم ضائع نہ کریا کرو۔ ٹائم ضائع نہ کریا کرو، کوشش کریا کرو، افطاری توں 10، 15 منٹ پہلے روزہ نہیں وی ہے تو مڑ وی روزے دے نال بہہ کے دعا منگیا کرو۔ اللہ نے جنت بݨائی حضور دے غلاماں واسطے ہے۔ ایندے واسطے کدے کافر نہیں داخل ہونا، حضور دے غلاماں نے جاوݨا ہے۔ میرے مصطفیٰ کریم نے فرمایا، رمضان شریف وچ استغفار دی زیادہ تسبیح کیتا کرو، بسم اللہ شریف دی زیادہ تسبیح کریا کرو۔ فرمایا، درود پاک دی زیادہ تسبیح کریا کرو۔ اور رمضان المبارک کے اندر فرمایا، حضور نے چوتھا کیا حکم فرمایا؟ فرمایا، جنت دی طلب زیادہ کریا کرو، جدوں جنت منگدے ہو، جنت خود آندی ہے، مالکا تیرا بندہ منگدا پیا ہی ہوندے۔ فرمایا، تیرے خزانے ختم نہیں۔ فرمایا، جنت جدوں منگو گے، تاں جہنم کولوں پناہ منگو گے، جہنم ادوں آکھے گی۔ فرمایا، مالکا، جیڑھا بندہ میرے کولوں پناہ پیا منگدا ہے، اینوں میرے توں دور رکھ، تے مڑ جنت منگدا پئے، جنت آہدی، اینوں مینوں عطا فرمایا۔ روزہ ایسی پوشیدہ عبادت ہے، ایسی پوشیدہ عبادت ہے کہ روزے دار دے وچ خدائی صفات پاتیاں جاندیاں نے۔ صفتاں روزے دار خدائی پاتیاں جاندیاں نے، اور ایسی برگزیدہ عبادت ہے، اس بارے حدیث قدسی وچ آندے، رب فرماندے کہ أنا أجزي، أنا أجزي۔ فرمایا کہ روزہ میرے واسطے ہے اور اس دی جزا جیڑھی ہے، کسے اور نہیں دینی، میں خود خدا تیری جزا دینا۔ فرمایا، بندہ دیکھ کے منگے نا کسے کول کوئی شے۔ تے جیندے کول گڈی نہیں، آپاں اوندے کول گڈی کی منگنی؟ جیندے کول کوئی شے ہے نہیں، آپاں اوندے کول کی منگنا ہے؟ تے رب او قادر مطلق ہے جیڑھا کل کائنات دا مالک ہے۔ فرمایا، اس دے خزانے وچ کوئی نہ کوئی شے تاں نہیں ہونی۔ اللہ فرماندے، روزے دار دی جزا کی ہے؟ فرمایا، اتنی جزا ہے جتنی جزا میں خود دیونی ہے، وہ کی جزا ہے؟ کل قیامت دن کچھ لوگ حساب و کتاب میں مصروف ہوں گے، کچھ لوگ اپنا نامہ اعمال میں مصروف ہوں گے۔ کئیاں دا نامہ اعمال سدھے ہتھ وچ ہوسی، تے کئیاں دا نامہ اعمال سدھے ہتھ وچ، کھبے ہتھ وچ ہوسی، تے کئی ترازو تے پئے کھڑے ہوسن، کئی پل صراط دے تلے پئے ٹردے ہوسن، تھک تھک کے۔ فرمایا، کئی حوض کوثر دے جام تے کھڑے ہوسن، میرا محمد خود حسرت نال جام پیا ہوسی۔ فرمایا، کئی بندے اپنے حساب و کتاب میں مصروف ہوں گے، مگر کچھ لوگ وہ ہوں گے، فرمایا، کئی حساب کتاب وچ لڳے ہوسن، کئی وہ بندے ہوسن جنہاں واسطے جنت دے دسترخوان، سفرے وچھے ہوسن۔ فرمایا، او بلا خوف اللہ دیاں نعمتاں کھا کے تے جنت دے داخل ہو رہے ہوسن۔ فرمایا، اور مخلوقات کردن، فرمایا، مالکا، اے کون لوگ نے؟ فرمایا، جیڑھے، فرمایا، جنت دیاں نعمتاں پئے کھاندے نے، لوگ حساب کتاب دے اندر مصروف نے، اور لوکاں نوں اگر کوئی کہیں نہیں ہے، کوئی پسینے دے اندر شراب ہوئے، فرمایا، کوئی، فرمایا، جہنم کولوں پیا ݙردا ہے، کوئی پل صراط تے آیا کھڑا ہے، کوئی، فرمایا، نامہ اعمال دے ترازو دے اندر پریشان ہے۔ اے رب کریم، فرمایا، اے جیڑھے لوگ نے، اے بنا خوف دے نعمتاں کھا رہے نے۔ اللہ کی ارشاد فرماسی، فرمایا، امت مصطفیٰ دے او روزے دار نے، جنہاں میری خاطر روزہ رکھیا ہے، میری رضا دی خاطر روزہ رکھیا ہے، میں رب نے انہاں نوں انتظام دتی ہے۔ لوگ حساب کتاب دے اندر مصروف نے، میں رب نے انہاں نوں اپنا دیدار کرا کے اپنی جنت بھی عطا فرما چھوڑی ہے۔ او مبارک رحمتوں والا مہینہ آ گیا۔ او مبارک رحمتوں والا مہینہ آ گیا۔ مومنو، برکتوں والا مہینہ آ گیا۔ او برکتاں نے، او برکتاں نے، بندہ نفل پڑھے تو سنت دا ثواب ہے، سنت پڑھے تو رب کریم 70 فرضاں دا ثواب عطا فرماتا ہے۔ یہ مہینہ برکت برکت ہے۔ ہم چاہیے کہ اس مہینے دے اندر برکتاں حاصل کریے۔ اس مہینے دی 3 تاریخ، اڄ دوسرا روزہ ہے تے کل اگر میں انہاں دی بارگاہ دے اندر ہدیہ تبریک پیش نہ کراں تو میرا ایمان نہیں بچدا۔ او عظیم ہستی نے۔ تن طریق نوں سیدہ، طیبہ، طاہرہ، سیدۃ النساء العالمین، سیدہ زہرا سلام اللہ علیہا وصال پرملال ہے۔ مصطفیٰ دی او شہزادی، او بیٹی، جنوں مصطفیٰ کریم دی بارگاہ وچ میرے حضور دی بیٹی آندی ہے، میرے کریم آقا اٹھ تے اپݨی بیٹی دا استقبال فرماندے ہن۔ اور جݙاں مصطفیٰ کریم اپݨی بیٹی دے گھر جاوݨا، میرے کریم آقا علیہ الصلوٰۃ والسلام دی بیٹی اٹھ کے پاک محمد کریم دا استقبال بھی کرݨا اور کملی والے دے ہتھاں نوں بوسہ ݙیوݨا۔ فرمایا، خدا دی قسم ہے، علامہ اقبال قلندر لاہوری نے بڑی خوبصورت ڳل کیتی ہے۔ انہاں فرمایا کہ میرے ہتھاں دے وچ تے پیراں دے اندر شریعت دیاں ہتھ کڑیاں نہ ہوون تاں میں زہرا سلام اللہ علیہا دا قبر دا طواف کراں، فرمایا۔ اور اڳلی ڳل بڑی خوبصورت کیتی انہاں۔ انہاں فرمایا، الٰہی بحق بنی فاطمہ، کہ بر قول ایماں کنی خاتمہ، اگر دعوتم رد کنی ور قبول، منو لست دامان آل رسول۔ فارسی دا ایک شاعر لکھیا ہے، استعمال کیتا ہے، اس کا کہ الٰہی بحق بنی فاطمہ، مولا، مینوں اپݨے نمازاں تے ماݨ نہیں، اپݨے روزیاں تے ماݨ نہیں، اپݨے حج عمرے تے ماݨ نہیں ہے، اپݨے صدقات و خیرات تے نیکیاں تے ماݨ نہیں۔ مولا، اگر مینوں ماݨ ہے تو زہرا دی تطہیر والی چادر دے صدقے تے ماݨ ہے۔ الٰہی بحق بنی فاطمہ کہ بر قول ایماں کنی خاتمہ۔ فرمایا، سوہݨے ربا، مینوں اے وی خطرہ ہے کہ میرا ایمان کتے ضائع نہ ہو جاوے۔ میں عالم وی ہاں، فاضل وی ہاں، مفتی وی ہاں، سب کچھ ہاں، مگر ایمان تے ڈگمگاوݨ دا خطرہ ہے۔ میں ایمان دی سلامتی منگدا تے زہرا دی آل دے صدقے وچ، فرمایا۔ اڳلی ڳل بڑی خوبصورت فرمائی۔ فرمایا، سوہݨا ربا، میں سارے اعمال اپݨی زندگی دے ایک ترازو وچ رکھ کے تے بارگاہ فاطمہ و اہل نبی دی اولاد دی بارگاہ وچ پیش کرنا، وسیلہ انہاں سمجھنا۔ مالک، مینوں یقین ہے، میرے سارے سجدے، ساریاں نیکیاں رد ہو سکدیاں نے، پر وسیلہ مصطفیٰ دی آل دا صدقہ کدے توں رد نہیں کرنا۔ امام اسلام نے فرمایا، جیڑھا بندہ میری بیٹی دے صدقے دعا منگے، رب اوندی دعا رد نہیں کردا، بلکہ قبول فرماندا۔ بیٹیاں دی شان میرے مصطفیٰ نے او دسی ہے، شان بیٹیاں دی۔ نعمت دا ہمیشہ خطاب ہوندے، بیٹے نعمت نے تے بیٹیاں رحمت نے۔ نعمت دا ہمیشہ حساب ہوندا ہے، رحمت دا کوئی حساب نہیں ہوندا۔ پتراں دا حساب تہاݙے میرے کولوں لیا جانا ہے۔ جنہاں گھراں دے وچ دھیاں نے تے بیٹیاں نے، انہاں دا حساب نہیں ہونا، بلکہ بیٹیاں او رحمت نے، والدین دی بخشش دا ذریعہ دھی تے بیٹی ہے۔ صحیح بات ہے، غلامو، آپ دی بیٹی سیدہ زہرا دی میں ڳل سݨا کے جمعے the time ہو ڳیا۔ آپ نے دعا منگی رب دی بارگاہ دے اندر، رب کریم، میں او زہرا ہاں، زہرا پاک دا طریقہ زندگی۔ آپ قرآن پڑھدے سن تے امام حسن تے حسین دا جوڑا فرشتے آ کے جڑاندے ہن۔ آپ قرآن پڑھدے سن، آپ دے گھر دے دانے چکی چلاوݨ والے فرشتے آ کے پیہ کے ݙے جاندے ہن۔ حضور فرماندے نے، جݙاں مینوں جنت دی خوشبو دی طلب ہوندی ہے نا، میں اپݨی دھی زہرا، زہرا کلی نوں کہندے نے، فرمایا، میں زہرا کوں سنگھ لینا، مینوں جنت دی خوشبو آ ویندی ہے۔ فرمایا، سارے بندے سبحان اللہ نہ کہے۔ فرمایا کہ جب جنت دی خوشبو دی طلب ہوندی ہے، میں اپݨی دھی نوں آ کے سنگھ لینا۔ فرمایا کہ میرے مصطفیٰ کریم صبح وی تے شام وی اپݨی دھی دے گھر جاندے ہن تے اپݨی دھی دا پتہ کر کے آندے ہن۔ فرمایا، زہرا پاک او ہے، ہک رکعت آپ نے پڑھنی شروع کیتی، خدا دی نماز، رب دی رات ختم ہو ڳئی، زہرا دی ہک رکعت نہیں ختم۔ دوسری رات وچ آپ نے سجدہ کیتے اور رب دی رات ختم ہو ڳئی، زہرا دا سجدہ نہیں ختم ہویا۔ اور خدا دی عزت قسم ہے کہ ساری عبادتاں توں بعد تساں، میں، مولوی، پیر، مفتی، عالم، جٹ، کوئی شعبے نال تعلق رکھدا ہے، تہاݙیاں میریاں دھیاں بھیݨاں جدوں تسی میں پیدا ہوئے، تہاݙے ساݙے واسطے قانون تے شریعت ہے، جدوں ٻچہ پیدا ہوئے، عورت کوں حکم ہے کہ نماز دے نزدیک 40 دن تک نہیں جا سڳدی۔ جدوں تک حیض و نفاس توں پاک نہ ہووے، اس وقت تک علماء دا فقہ دا مسئلہ ہے کہ 40 دن تک رب نے انہوں معافی عطا کیتی ہے۔ روزے کی حالت کے اندر اگر یہ میں کہتی ہوں، میں سے شروع ہو گئے، روزہ فاسد ہو گیا ہے، مگر رب نے ثواب پورا عطا فرمایا۔ روزہ فاسد ہو گیا، اللہ کی قدرت ہے، رب کا ایک کارنامہ ہے، مگر وہ دے وچ ایک روزہ نہیں ہوتا، روزہ ختم ہو گیا، یہ بھی ثواب میں کمی ہے۔ یہ مصطفیٰ کی امت کے انعام میں رب روزے کا پورا ثواب عطا۔ اچھا، تہاݙیاں میریاں دھیاں بھیݨاں مولوی پیر دیاں ساریاں ہیاں، ٻچہ ݙیوے تے او 40 دن تک نماز نہیں پڑھ سکدی۔ امام حسن پیدا ہوئے نے، ہک پاسے ولادت ہوئی ہے، زہرا پاک ݙوجھے پاسے وضو کر کے نماز پئی پڑھدی ہے۔ سارے بندے سبحان اللہ نہ کرو۔ تے قبولیت دا وقت ہے، جس وقت 40 بندے جتھاں ہوئے تے ہک ولی اللہ تو ضرور ہوندے، جتھاں ہزاراں دا مجمع بیٹھا ہوئے تے الحمدللہ کئی ولی بیٹھے ہوندے۔ امام حسین دی ولادت ہوئی ہے۔ ولادت توں بعد آپ نبی پاک علیہ السلام نوں خبر کیتی، آپ نوں اطلاع کیتی کہ یا رسول اللہ، جبریل علیہ السلام تہاݙے گھر وچ، سیدہ زہرا دے گھر دے اندر امام حسین پیدا ہوئے۔ آپ آئے نے، آپ دی بیٹی نوں رات دے ویلے آپ دی بیٹی مصلے تے کھڑ کے رات دی نماز پڑھی کھڑی ہے۔ مولا علی پاک آکھے، سوہݨا، عورتاں ݙوجھیاں دیاں ٻچہ ݙیوݨ تے پلیت ہوندیاں نے، او 40 دن تک نماز نہیں پڑھ سڳدی۔ تے مصطفیٰ کریم نے فرمایا، فاطمۃ بضعۃ منی۔ فرمایا، فاطمہ کوئی عام عورت نہیں، میں محمد جگر دا ٹکڑا ہے۔ فرمایا، میں محمد جگر دا ٹکڑا ہے۔ فرمایا، اے علی، کل کائنات کی عورتیں یہ چاہتی ہیں کہ پلیتگی ہم سے دور ہو۔ فرمایا، پلیتگی ہم سے دور ہو۔ فرمایا، نجس ہم سے دور ہو۔ مگر میں محمد کو رب کی قسم ہے، پلیتگی خود کہتی ہے، اے رب، میں زہرا کے قریب نہیں جاتی، زہرا وہ ہے جو جنت کے آنسو کی سرکار ہے۔ فرمایا، زہرا پاک نے نا رب دی بارگاہ دعا کیتی کہ مالک کریم، اگرچہ میری کوئی عبادت تے کوئی سجدہ تینوں قبول ہے، تے میں او زہرا ہاں، اگر میرے سر دا ہک وال باہر آ جاوے، فرمایا، تو سورج بھی حیا کردا ہے، سورج بھی نہیں نکلدا، فرمایا۔ اگر میرے سجدے قبول نے، تو مالک وہ اس طرح کر، میری روح نوں خود اپݨے قدرت والے ہتھاں نال قبض فرما۔ میرے واسطے ادریس فرشتہ، جیندی ڈیوٹی ہے کہ جے تمام کائنات دے لوکاں دی روح کڈھدا ہے، نبیاں، ولیاں، پیغمبراں دی روح، اوندی ڈیوٹی ہے۔ فرمایا، مولا، میرے واسطے، فرمایا، ایک فرشتہ بھی ظاہر ہے، اگر میرے سجدے قبول ہونے تو میری روح نوں خود اپݨے قدرت والے۔ 3 رمضان مبارک نوں آپ دا وصال ہے اور ملال ہے رمضان مبارک دے اندر۔ اور زہرا پاک دا جدوں وصال ہوݨ لگا، آپ نے مولا علی پاک نوں فرمایا، فرمایا، علی پاک، میرا جنازہ رات دے وقت اٹھاویں، میرے جنازے دے اُتے کسے غیر محرم دی اکھ نہ پوے۔ میں آپ کو قدرت نال مسئلہ تو عرض کر ݙینا کہ اللہ پاک عمل دی توفیق عطا فرماوے۔ ہمیشہ جدوں گھراں دے اندر فوتگی ہوندی ہے، تاں کہندے غیر بندہ، غیر محرم بندہ کسے دی عورت دے جنازے نوں کندھا نہیں۔ اسی کوشش کرنے ہیں کہ بھڄ کے پہلی صف دے اندر کندھے ݙیوݨ دی کوشش کردے ہیں، بجائے ثواب دے الٹا عذاب ہے۔ کوشش کریا کرو کہ ہمیشہ جنہاں دے قریبی دنیا دے اندر جنہاں واسطے پردہ جائز ہے، بعد مرݨ دے وی انہاں واسطے پردہ جائز ہے۔ محرم لوگ جو عورت دے قریبی بندے نے، انہاں نوں چاہیدا ہے او اپݨے گھر آلی نوں جنازہ چاندن، میت چا کے کول آئے۔ مڑ اتنا بڑا خوبصورت ہے۔ فرمایا کہ عورت دے جنازے دے اتے، میت اتے، چارپائی دے اتے وی اس طرح دا پردہ، ڈور والا پردہ ہووے، سیدہ زہرا دے اس جنازے دے اتے، میت دے اتے نا جی، کھجاں جیڑھیاں او کھجوراں دیاں لڳدیاں ہن نا جی، سکے پت جیڑھے نے، او آپ میت مبارک دے اتے پردے دے طور تے ݙتے ڳئے تے رات دے اندھیرے دے وچ جنازہ اٹھایا تے اکبر نے زہرا دا جنازہ اٹھایا۔ ٹھیک ہے جی؟ تے سانوں چاہیدا ہے کہ جس وقت گھراں وچ فوتگیاں ہوندیاں نے، اس وقت غیر بندے نوں چاہیدا ہے کہ جنازے دی میت نوں کندھا نہ ݙے۔ جدوں جنازہ پڑھی جاندا ہے، پھر ساݙے کول ایک رواج ہے، اسی ودھ چڑھ کے زندہ بندہ دا سلام نہیں کرنا۔ او بعد مرݨ دے پھر اسی تاں منہ وی ویکھدے پئے ہوندے، تے باقی منہ تے چڑھ کے کھڑے ہوندے، ہݨ تیرا کی فائدہ منہ ویکھݨ دا؟ جدوں زندہ ہے، اس وقت میں جس پئی دی کوئی نہیں پچھی جاؤ۔ بیمار ہے تے کدے سلام تک نہیں ہے۔ اور بعد مرݨ دے بندے نوں لتاڑ کے دھکے دے کے تے پھر اوندا منہ پیا ویکھدا ہے، ایک طریقہ کار نہیں ہے۔ کوشش کریا کرو، فرمایا کہ تساں جنازہ جدوں وی عورت دا ہووے، اپݨی صف دے وچ کھڑے ہو کے دعا منگ لیا کرو، ہور تاں کوئی نہیں ویکھدا پیا، میرا رب تاں تہانوں سانوں ویکھ رہیا ہے۔ حضرت سیدہ زہرا دا 3 رمضان المبارک آپ دا وصال پرمراد ہے۔ سیدہ زہرا، او زہرا پاک نے، جنت دیاں ساریاں عورتاں دی سردار زہرا سلام۔ خصائص کبریٰ دے وچ امام طبرانی رحمۃ اللہ علیہ نے خوبصورت ڳالھ لکھی، او فرماندے نے جنت دے وچ نا اچانک لائٹنگ ودھ ویسی، روشنی ودھ ویسی۔ تے چنگی آکھدے بھئی کی مسئلہ ہے، لائٹ اڳاں پچھاں ہو ڳئی ہے یا کی ڳالھ ہے؟ فرمایا روشنی ودھ ڳئی ہے۔ اس وقت فرشتے آکھدن، نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی بیٹی زہرا اور مولا علی پاک جنت وچ مسکرا پئے نے تے جنت دی روشنی ودھ ڳئی ہے۔ جنہاں دے مسکراوݨ نال جنت دیاں روشنیاں ودھ ونڄن، خدا دی قسم ہے، انہاں دا اپݨا عالم وجود مخلوق دا کتنا عالم اعلیٰ ہووے گا۔ فرمایا۔